بین الحرمین‌ده باهم اولاق. من ده حالا به قول عزیزلریم، هر گوشه‌ی عنایت بویوردولار. بلی، من چوخ گؤیلوم بونو ایسته‌ییر کی، الان او زامانلاردیر کی، خانیم زینب سلام الله علیها حضرت رقیه‌دن آیریلیب شامدا. یاواش-یاواش یولدادیر کی، نئچه گوندن سونرا یئتیشیر کربلایا. حقیقتاً 40 منزل کربلادان تا شامه کیمین گلیبلر. 40 منزل. چوخ چتین مرحله ایدی. چوخ چتین. حتی بونلارین هامیسیندان مصائبیندن بؤیویو، جناب آقای خدایی، حضرت هئچ بیرینی دئمه‌دی یارالی باشی خرابه‌ده گؤرنده. هئچ بیرینی دئمه‌دی. بیر جمله‌ده فقط گزارش وئردی حضرت سیدالشهدانین یارالی باشینا. دئدی، دئمه‌دی: «قارداش، منی ووروبلار، رقیه‌نی آتدان سالیبلار، تازیانه ووروبلار. باخ، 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 مصیبته باخ.» حضرت بیر دفعه بویوردو کی، قارداش، هر منزل و روستا که بردند، پای سر تو شراب خوردند. توجه بویورورسونوز، مصیبت بودور. اودور حضرت امام زین العابدین بویوردو کی، اوچ دفعه الشام، ثم الشام، ثم الشام. امامدیر، امام مفترض الطاعه‌دیر. امامدیر، بویورور کی، کاش ننه‌م منی دوغمایدی. امامدیر. نییه؟ کاش ننه‌م منی دوغمایدی، تا بابامین یارالی باشینی یزیدین قاباغیندا گؤرمه‌یدیم. امام دئدی، کاش ننه‌م منی دوغمایدی. چوخ چتین مصائب ایدی. خانیم 40 منزلده هئچ کسی قویمادی آغلاماغا. چون اباعبدالله خیمه‌دن آیریلاندا گون‌اورتا دئدی: «باجی، لا تشمت بی الاعدا.» باجی، بیر ایش گؤرمه‌یه‌سیز، دوشمن بیزه شماتت ائله‌یه. یعنی، اوجادان آغلامایاجاقسینیز. خانیم هئچ کسی قویمادی اوجادان آغلاماغا. هامی سس‌سیز آغلاییردیلار. فقط بیر یئرده اؤزو بتر آغلادی اوجادان. ائله کی، رقیه‌نین او گؤزل ناز گؤزلری یومولدو. اوزون قویدو خرابه‌نین توپراغینین اوستونه. خانیم چیخدی، قاپی آغزیندا دایاندی، اللرینی قویدو باشینا. ائله بیر دفعه اوجادان دئدی: «الله، یاندیم، الله.» او وضعیتله آیریلدی رقیه‌دن. ایکی-اوچ بندین اورادان اوخویام. بیر دنه بیر، به قول جناب آقای خدایی‌نین، قاباق زحمت وئرمیشم محضرینه. بیر دنه خانیم کی، یئتیشیر کربلایا. بیر دمین اوخویاجاغام، سنی آللاها تاپشیرام. جسارتیمی ده سنی بو حضرت زینب منی باغیشلاسین. من جسارت ائله‌دیم، بؤیوکلر منی باغیشلاسین. بسم الله الرحمن الرحیم. یا رب العالمین. ویا خیر ناصر و معین. الحمد لله الذی، الحمد لله الذی خلق الحسین وجعله مصباح الهدی وسفینة النجاة. لکل سماع من خلیلین فرقة، وکل الذی دون الفراق وإن افتقادي فاطمة بعد احمد دلیل علی أن لا یدوم خلیل. خدا حافظ ای شهر دلگیر شام. خانیم آیریلیر یا. خدا حافظ ای شهر دلگیر شام، خدا حافظ ای پایگاه قیام. خدا حافظ ای شهر نامهربان، خدا حافظ ای شهر زخم زبان. خدا حافظ ای شهر بدنام‌ها، خدا حافظ ای کوچه‌ها، بام‌ها، که من می‌روم از تو با اشک و آه، دوباره شوم راهی قتلگاه. ولی با تو می‌گویم ای سرزمین، به وقت وداعم غمی آتشین. الله اکبر. دل خون من گرچه سوزانده‌ای، اگرچه مرا خارجی خوانده‌ای، شرر گرچه بر قلب تنگم زدی، مرا از سر بام سنگم زدی. اگرچه نمودی دلم را کباب، به، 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 به. خانیم، اوره‌ییمین دادینا قوربان اولوم. اگرچه نمودی دلم را کباب، مرا جای دادی به بزم شراب. ز خود دور کن کینهٔ جنگ را. شاما دئیه، شهر شاما. بیا و تلافی کن این ننگ را. نئینه؟ ز ما خودکی در تو جا مانده است. بالامی قویدوم بوردا گئدیم. بالام قالدی، بولبولوم قالدی، آخ. ائوین آباد، ائوین آباد. ز ما کودکی در تو جا مانده است، گل کوچکی در تو جا مانده است. باخ، باخ. همان دختری کز میان همه شباهت فزون داشت بر فاطمه. آخ، آی، آمان، آمان، آمان. همان یادگار حسین شهید، همان دختر کوچک موسپید، همان بلبل کوچک غافله، همان دختر پای پرآبله، همان دختری که کمان‌پشت بود، به رخساره‌اش جای انگشت بود. همویی که مشهور آفاق بود، به هر عضو او جای شلاق